درود شنوندگان گرامی، برنامه صدا جشن ملوک نامدار را از رادیوی آواز تاجیک تقدیمتان می‌گردانیم. صدا یکی از جشن‌های قدیمی موسمی و خلقیت‌های آریای نژاد به شمار می‌رود که روز 10 ماه بهمن سالشماره شمسی تجلیل می‌گردید که مطابق سالشماره میلادی با پایان شب 30 و آغاز سنه 31 ینور راست می‌آید. می‌توان گفت که صدا پس از 40 شبانه روز آمدن شب یلدا یا خود پس از گذشتن چیله کلان زمستان فرا رسیده، چون گرامی داشت آیین آتش پرستی و بزرگ داشت مهر استقبال گرفته می شد. این جشن را برای آن صدا می نامند که اصلا از شماره 100 گرفته شده، از 10 ماه بهمن تا آمدن نوروز 50 شب و 50 روز را فرا می گیرد. چی طوره که جانون غفارزاده نامزد علم‌های اقتصادی میگوید صدا جشن کوهن موسمی خلقیت‌های آریونژاد به شمار می‌رود که همه ساله روز 10 ماه بهمن سالشماری شمسی تجلیل می‌گردد. این روز مطابق سالشماری میلادی به پایان شب 30 و آغاز روز 31 ینور راست می‌آید. می‌توان گفت که صدا پس از 40 شبانه روزی فرارسی شب یلدا درازترین شب سال که آغاز ماه دی را افاده می‌کند یا خود بعد گذشتن تجلیل کلان زمستان تجلیل می‌شود. این جشن را صدا می‌نامند زیرا واژه آن از شماره 100 برمی‌آید. از 10 ماه بهمن تا فرارسی نوروز 50 شب و 50 روز یعنی جمعاً 100 روز باقی می‌ماند. با قول ابوریحان بیرونی اجدادان برامند ما شب و روز را الهیده حساب می‌کردند که آن در یک جایگی تا رسیدن نوروز 100 شب و روز را تشکیل می‌نمود. هدف تجلیل جشن صدا در تاجیکستان نگاهداری و احیای عنعنه‌های باستانی، اینچنین بلند برداشتن خودشناسی ملی میباشد. با شرافت استقلال دولتی با تشبث بواسطه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان نه تنها این دو جشن‌های ملی بلکه مراسم‌های مختلف مردمی از نو احیا گردید و برای در سطح بلند دایر کردن آنها شرایط فراهم آمد. اگر شاهیان آریایی دور، جمشید، فریدون و هوشنگ این سه جشن بزرگ نوروز، مهرگان و صدا را اساس گذاشته باشند، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ادامه دهنده، از نو احیا کننده و تکمیل بخشنده و جهانی کننده آنها هستند که ما با این افتخار میکنیم. در این مورد جانون غفارزاده ابراز می‌دارد. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان احیا کننده جشن‌های قدیمی تاجیکان بوده. در سخنرانی برآمدها و پیام‌های شادباشی خود به مناسبت این جشن تاکید می‌نمایند که این جشن‌ها جزئی جداناپذیری خودشناسی و افتخار ملی ما میباشد. هرچند صدا امروز بیشتر معروفیت تاریخی دارد، احیا و ارزش‌گذاری آن میتواند معرفت و فرهنگ اجدادی را به جوانان امروزه رساند. صدا همچون جشن طبیعت با افروختن آتش تجلیل می شود که رمز نور امید، روشنی عقل و خیرت و مبارزه با ظلمات است. این معنای آن را دارد که انسان میتواند با خرد خود از عنصرهای طبیعت از جمله آتش برای بهبودی زندگی استفاده کند. اینچنین صدا یک دعوت به همبستگی، همکاری و شادی عمومی بود که مردم را گرد هم می آورد. سرچشمه‌های تاریخی و بازیافت‌های باستانشناسی گواهی می‌دهند که بزرگداشت آتش و آیین مهرپرستی در میان گذشتگان تاجیکان و دیگر خلق‌های فارسی زبان تقریباً 10-12 هزار سال پیش در سرزمین پهناور فراخنای آریانا پدید آمده است.
دیرتر در همین زمینه جشن‌های موسمی شب یلدا و سده ضمن مشاهده‌های برج‌های فلک، حرکت آفتاب و دیگر جرم‌های کیهانی معلوم گردیده است. فریدون کنجزاده آموزگار دانشگاه دولتی به نام صدرالدین عینی جشن سده را یکی از جشن‌های کهن‌ترین ملی ما خواند. جشن سده یکی از کهن‌ترین جشن‌های ملی مردم تاجیک به شمار رفته، ریشه در تمدن باستانی آریایی دارد. این جشن هر سال در آخر ماه ینور 50 روز پیش از نوروز تجلیل می‌گردد و رمزی پیروزی نور بر ظلمات، گرمی به سردی و امید به فرارسی بهار میباشد. موافق سرچشمه‌های تاریخی، سده پیش از همه جشن آتش و روشنایی است. آتش در فرهنگ نیاگان ما نه تنها واسطه گرمی، بلکه رمزی پاکی، رشد و زندگی محسوب میشد. افروختن گلخان در روز سده رمزی روشنی راه، اتحاد و نیروی زندگی میباشد. امروز جشن سده همچون جزئی مهم میراث فرهنگی ملی احیا گردیده در سیاست فرهنگی جمهوری اسلامی مقام مخصوص دارد. با تشبث اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری اسلامی محترم امام علی رحمان، جشن‌های ملی تاجیکان از جمله سده، نوروز، مهرگان و تیرگان به طور رسمی احیا و تبلیغ میشوند که این امر در تحکیم خودشناسی ملی و افتخار فرهنگی نقش مهم دارد. جشن سده ما را به احترام گذاشتن به طبیعت، صرفه‌کارانه استفاده بردن نعمت‌ها و نگهداری ارزش‌های معنوی دعوت می‌نماید. این جشن مخصوصاً برای جوانان اهمیت کلان دارد، زیرا آنها توسط چنین سنت‌ها با تاریخ، فرهنگ و اصالت ملی خود بیشتر آشنا می‌گردند. جشن سده یکی از آن میراث نیاگان مردم تاجیک است که رسما به فهرست میراث فرهنگ غیرمادی یونسکو وارد شده است. آن همچون جزئی فرهنگی تاجیکستان و ایران در تاریخ 4-9 دکبر سال 2023 در اجلاسیه 18 یونسکو آید به حمایت میراث فرهنگ غیرمادی در شهر کسانی کشور بوتسوانا به فهرست این سازمان بین‌المللی قبول کرده شد. این باعث افتخار هر یک تاجیک و تاجیکستانی می باشد. این نهاد بین‌المللی در سامانه خیش توضیح می دهد که جشن سده که رمز پیروزی روشنی بر سردی است و تجلیل روزهای نزدیک شوی بهار محسوب می یابد، در عرصه بین‌المللی همچون یک از ارزش‌های بی‌بهای فرهنگی اعتراف شده است. پیشوای ملت پرزیدنت جمهوری اسلامی محترم امام علی رحمان بارها تاکید نمودند که احیا و گرامی‌داشت جشن آیین‌های ملی یک از عامل‌های مهم تحکیم خودشناسی ملی و حفظ اصالت فرهنگی ملت میباشد. به اندیشه سرور دولت، جشن‌های باستانی از جمله سده، نوروز و مهرگان نه تنها سنت‌های تاریخی بلکه مکتب اخلاق، وطن‌دوستی و انسان‌دوستی برای نسل جوان به شمار می‌روند. در مجموع سده نه تنها جشن تاریخی بلکه جشن امید، روشنایی و وحدت می باشد که پیام آن امروز نیز اهمیت بزرگ دارد. عبدالفتاح امینزاده فولکلورشناس تاجیک ابراز داشت که عمومیت‌های جشن‌های ملی تاجیکان نوروز، مهرگان، سده در متحدسازی مردم، نزدیکی به طبیعت، رعایت اخلاق حمیده، دوستی، مهربانی، پاس داشتن عنعنه‌های گذشتگان و از نو احیای ارزش‌های ملی فرهنگی که ریشه در تاریخ باستانی آریایی دارند، ظاهر می‌شوند که این جشن‌ها به یک نظام بزرگ فرهنگی تعلق دارند. وقتی که ما درباره احیای جشن‌های ملی حرف می‌زنیم و وقتی که موسم و زمان تجلیل جشن‌ها می‌شود، بعضی عمومیت در بین همه جشن‌های ملی ما وجود دارد. یعنی مردم از ندانستن تاریخ، خصوصیت‌های استرونومی، خصوصیت‌های فیزیکی، حتی خصوصیت‌های طبیعی اون جشن‌ها را آمیخته می‌کنند. برای مردم یک نوع سرجمی و دلخوشی شده است. در بسیاری موارد نمی‌دونند که این جشن‌ها از یکدیگر چه تفاوت دارند. البته جشن سده با چند ویژگی خاصی خود از دیگر جشن‌های ملی ما فرق دارد. مثلا جشن نوروز در ایام تجلیل کرده می‌شود که
табиат эҳё мешавад ва аллакай майсаву сабзаҳо дамида истоданд ва рамзи асосии таҷлили ҷашни сада ҳамун майса ё сабзаи суманак аст. ё бар муқобили он ҷашни меҳргон дорем ки дар фасли тирамоҳ дар мавсими ҳосилхез ё ки мавсими хазонрез аст. рамзи асосии ҷашни меҳргон ранги зард, ранги хазон ва ҳамчун бойгарии табиат дар маркази асосӣ меистад. яъне рӯи хон гузоштани меваҳои гуногуна ки симои офтобро доранд, симои ба шафақ рафтани офтобро доранд дар саргаҳи ҷашн меистад. ва боз ҷашни дигаре дорем ки ин марбут ба об аст ва табиат ҳамун шабу рӯз ба об эҳтиёҷ дорад. ин ҷашни тиргут ном дорад ки дар фасли тобистон таҷлил карда мешавад. аммо ба муқобили ҳамаи инҳо мо ҷашни дигаре дорем бо номи ҷашни сада ва дар рамз ё ки хусусияти хоси асосии ин ҷашн ин рӯшноӣ, нур ва то ҷои дигар бигем ҳамун оташ аст. хуб албатта бо сабабҳои гуногун байни шояд мазҳабиёну хурофотпарастони мо гӯё ки ин ҷашн як нав ҷашни оташпарастӣ аст, аммо ин гуна нест. ниёгони мо аз қадим тамоми сарчашмаҳои тарихиро варақ занд ва иловатан донишу таҷрибаҳои кофие доштанд ки дар асоси таҷрибаҳои кишоварзӣ ё деҳқонӣ дақиқан ҳолатҳои тағйирёбии табиатро муайян карданд. ва дар ҳамин шабу рӯз ки мавсими аз ҳама дарозтарини сардии ҳаво аст, мардум эҳтиёҷ ба ҳамин рӯшноиву гармӣ доштанд. ва табиист ки дар гузаштаи хеле дур мо имконияти имрӯзаро надоштем, яъне бухориҳо, печҳои барқӣ, ин гуна шароит набуд ва зимистонам бисёр сарду тӯлонӣ буданд. барфҳои баланд меборид, ҳаво сард буд, хонаҳо гарм намешуданд. аз ҳамин хотир ба ҳамун гармии офтоб ки тӯли масалан 40 рӯз пас аз шаби ялдо то ҷашни зада як муддати бориши мудовими барфҳо буд. ҳамин 40 рӯзро онҳо ҳисоб карданд ва баъд аз ин мегуфтанд ки аллакай рӯ ба беҳбудӣ аст, нияти нек аст, аллакай оҳиста рӯзҳо гарм мешавад. ва ба ҳамин хотир онро таҷлил мекарданд ҳамчун ҷашни сада. ва дар саргаи ҳамаи онҳо оташ меистад. оташ дар сарчашмаҳои бостонӣ тибқи ақидаҳои мардумӣ намод ё рамзи аз хуршед аст. тибқи ақидаҳои бостонӣ ки як нав андешаҳои мифологии устуравӣ ҳам аст. масалан чи дар осрорулвуқия аброҳони берунӣ, аттафҳими аброҳони берунӣ, наврӯзномаи ҳакими умари хаём, абусаиди гардезӣ, ҳатто абулқосим фирдавсӣ ҳам мегӯяд ки гӯё ки ҷашни кашфи оташ буд. аммо ин афсона аз як нуқтаи назар агар хусусияти мифологӣ ҳам дошта бошанд, аз тарафи дигар мардумро водор мекарданд тавассути ҳамин гуна шунидҳо ки афсона тез ба ҳаёти мардум ҳатто ба кӯдакон таъсир мекард. ҳамин гуна сохтанд ин ақидаҳоро ки он ҷо ҳам пирӯзии нур бар зулмот аст. яъне тибқи андешаҳои шоҳномаи ҳакими абулқосим фирдавсӣ мегӯяд ки вақте ки ҳушанг ба шикор мерафт ҳангоми сайди оҳуи зебое аз лашкариён дур монд ва ба ӯ мор ё дар баъзе сарчашмаҳо аждаҳор ҳам мегӯянд гӯё ки ҳамла кард, яъне мори тираранги сиёҳ шабгун мегӯяд. инҷо ҳам пирӯзии равшанӣ бар торикӣ аст. ва мегӯяд ки ӯшам санге ҳавола дод, чун санг ба санг бархӯрд, оташи нахустин ба вуҷуд омад ва аз ҳамин алангаи оташ мор рамид ва ҷони ҳушанг халос шуд. аз як ҷониб ки агар кашфи оташ бошад, нахустин оташ биё кашф шуд ва аз ҷониби дигар яъне пирӯзии ҳамин равшанӣ оташ бар торикӣ, яъне мор ё аждаҳори торик, яъне қувваҳои неки барбадӣ. ва ҳамин гуна оташ ба он хотир дар саргаи ин ҷашн меистад ки яъне тавассути ҳамин рӯшноӣ ва нур мардумро ба беҳбудӣ, яъне умед ба оянда мекарданд. яъне мегуфтанд ки тамом сардиҳое ки буд мо дилхаста мешудем ки ҳатто хӯрокаву захираҳои зимистона биё тамом шуда истода бошад, ҳама аллака аз паси ин наврӯз меояд. аз ҳамин нуқтаи назар сада муждарасони ҷашни наврӯз буд. ва агар ба нуқтаи назари астрономӣ назар афканем, мо гоҳшуморӣ ё чилашумории халқӣ дорем ки донишмандони мо дар замонҳои гуногуни таърихӣ ҳодисаҳоро муайян карданд. масалан дар шаби ялдо дарозтарин шаб аст ки онро шаби тавлиди хуршед ҳам мегӯянд, яъне дарозтарин шаб аст ки дар таърих сабт шудааст ва ҳар минтақаҳое ки масалан дар ҳамун эътидол ё хати экватор баробар мешаванд, инро мушоҳида мекунанд. ба ғайр аз қитъаҳои африқо ки онҳо дар ҳудуди гармӣ берун аз хати экватор ба сар мебаранд, ҳатто дар минтақаҳои шимолии амрико, як қисмати европа, ҳатто осиёи марказӣ ҳамин баробаршавӣ агар соатҳо тафовут ҳам кунанд, ҳамин дарозтарин шаб мушоҳида мешавад. донишмандони мо бидуни техникаву технология ин рӯзҳоро дарёфтанд ва аз ҳамин шабу рӯз гоҳшуморӣ ё чилашуморӣ оғоз мешавад. тибқи ҳамун мушоҳидаҳои доимии донишмандон, яъне давоми 40 рӯзи аввали фасли зимистон боришот хеле зиёд мешуд ва ҳамин 40 рӯзро ҳисоб мекарданд ва аз рӯи гоҳшумории ҳиҷрии шамсӣ давоми моҳи баҳман ки баробар мешавад ба 30 январи тақвими григорианӣ, яъне дар ин шаб авҷи аълои сардӣ ба анҷом мерасад. як бора ҳолати табиӣ рух медиҳад ки аллакай тимсоли сардӣ шикаста мешавад. яъне табиат хадаш оҳиста хоҳем нахоҳем гарм мешавад. яъне аз ҳамун нуқтаи назари эплектикӣ мегӯянд ки гармии хати экватор аллакай ба ядрои замин таъсир мерасонад ва табиат якбора тағйир меёбад. пас аз ин албатта боришҳои зиёд ҳаст ки моҳи ҳуд фаро мерасад. мардум мегӯянд ки ин ҷо чилаи хурд аст ва баъд аз ин моҳи ҳуд, дар ҳамин чилаи хурд албатта боришҳои зиёд, сардиҳои зиёд ҳам мушоҳида мешавад ки дар сарчашмаҳои бостонӣ авҷ шудааст. аммо чун аз паси онҳо гармӣ, яъне ядрои замин аллакай гарм шудааст, таъсираш ба яъне бадани инсон, организми инсон, ба муҳити табиат аллакай камтар аст. аз ҳамин нуқтаи назар мардум оҳиста корҳои шудгору кишоварзиро оғоз мекарданд, яъне шинондани дарахтҳо аз як ҷониб замин ба гармӣ, яъне ба бедоршавӣ аллакай шурӯъ мекунад ва ҳамун решаҳои дарахте ки шинонда мешуд, ниҳолшиноне ки мешуд, оҳиста вақти бедор шуданд дар ҷои нав якбора сабзиши дарахтон мушоҳида мешуд. ба ҳамин хотир ин ҳисобҳои астрономии дақиқи ориёиҳо буд ки муайян карданд ҳамин ҳолатҳои гуногуни табиатро ва чун дарёфтанд нуқтаҳои асосии онҳоро, ҳамон рӯзҳоро ҷашн гирифтанд ки аз хотирҳо зуд
برگزار نشود و مردم پس از جشنگیری همین 4 جشن مراسم خانوادگی شب یلدا مردم پس از تجلیل اون و حتی توسط تجلیل اون مردم را آگاه می‌کردند که کدام حالت‌های طبیعی رخ داده است و چی باید کرد. همین طریق جشن سده یکی از جشن‌های موسمی و مراسمی مردمی آریای تبار از جمله نیاگان تاجیکان بوده، آن همچون رمز بزرگداشت میتره یعنی مهر، آمادگی به کشت و کار بهاری و مژده نوروز پذیرایی می‌گردید. سده رمزی رفتن نیمه زمستان بود که به مردم مژده نخستین بهار می‌آورد و دهقانان را برای کشت و کار صحرا آماده می‌نمود. سده با گلخن روشنایی افزایی خش سردی‌های زمستان را با روشنایی و گرمی‌های بهار می‌پیوست و 50 روز و 50 شب فرارسی نوروز را مردم به صبرانه شمرده به پذیرایی بزرگترین جشن بهار و استقبال سال نو اجدادی نوروز عالم افروز آماده می گشتند. شنوندگان عزیز و ارجمند، در همین جا برنامه سده جشن ملوک نامدار به انجام می رسد. با شما بوده محرر برنامه من ماهر ابراهیم، کارگردان علیشیر شیرالیف. سعادتمند و پیروز باشید. نیاگان ما در جشن سده آتش افروخته از بالای آن می جهیدند، خوشنودی می کردند. همه جشنها را بی صوت و نوا تصور نتوان کرد. خود آوای شادی نور است، صدای موسیقی سرور بخش رفشنی در دل و دیده است.